پنهنجي دلبر کي لڳايان. جبريل پيو چوي، خدا جو قسم مان جنت ۾ جو وڃان ته سائين اتي به گستاخ مان ته سائين جي قبر تي پئجي ويس. مان به هيٺ بيت الله ۾ سائين کي ڇڏي آيس. سائين جن وضو ڪري ته وڳو مبارڪ بدلايو، دستار پئي ٻڌي. مان هٿ رکڻ آيو آهيان ته نبي پاڪ سهڻا اتي جنت ۾ دستار پيا ٿا ٻڌن پيا. مان عقل حيران منهنجو ٿي ويو ته نبي هتي به آهي هتي به آهي. معنيٰ چئبو ته نبي حاضر ناظر آهي. ڇا ٿا سمجهو؟ هي اڄڪلهه مولوي مولانا دوستو ماڻهن کي روڪين ٿا ته نبي حاضر ناظر ناهي. اري نبي هر جاء تي حاضر ناظر آهي پر عقل هوئي تو خدا سي نه لڙائي ملي. هو يا نه؟ اڄ سائنسدان وڏو ڪمال ڪيو آ. هتي ٽي وي جو بٽڻ وڏا منهنجا دوست دٻايو ته لاهور واري ماڻهن جي شڪل هتي ٿا ڏسو. آمريڪا جا ماڻهو هتي ٿا ڏسو. منهنجا دوست ڊش جو بٽڻ دٻايو. ته 15 ملڪن جا سيد منهنجا حضوري ماڻهو هتي ٿا ٿا پنهنجي ٽي وي به ڏسو. هي ته سائنس جو ڪمال آ، مگر منهنجي محبوب جو ڪمال ڇا؟ عجيب آ، غريب آ، بي انداز آ، عقل کان ڳالهه ٻاهر آ، پر علم وارا، عقل وارا منهنجا دوست ان ڳالهه کي تسليم ڪندا ته برابر منهنجي محبوب جو شان اهو آ. صلوات منهنجي سهڻي تي بلند. حضرت نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جي خدمت ۾ سينٽ پيش ڪيائين، عطر پيش ڪيائين، نبي پاڪ برڪات نماز پڙهي بس ڪيائون. سبحان الله جبريل عرض ڪيو سائين هاڻي نفل پڙهيا اٿو هاڻي براق ٻاهر بيٺو آ الله انتظار ۾ آ تون محبوب جي ملڻ جي لاء مشتاق آهي هاڻي مهرباني ڪري براق تي هلي سوار ٿيو ته آسمان تي هلو ته هتان مٿي واري مخلوقات توهان جو انتظار ڪئي. پوء نبي سهڻا براق جي ويجهو آيا. جبريل کي چيو، جبريل هاڻ ڳالهه ٻڌ، ائين مان محمد ڪڏهن براق تي نه چڙهندس. وڃي رب جي حضور ۾ عرض ڪر ته منهنجا مولا! اڄ تو پنهنجي مهرباني ڪئي آ، معراج جو مرتبو معجزو عطا ڪرين ٿو پيو، تنهنجي مهرباني آهي، اڄ منهنجي انگل جي رات آهي، اڄ جيڪڏهن مون سان واعدو ڪرين ته مان تنهنجي امت سڄي بخش ڪري ڇڏيان، پوء مان براق تي سوار ٿيندس. جبريل! ائين جو مان پنهنجي نڌڻڪي نماڻي امت جيڪا آهي اها ننڊ ۾ ڇڏي هليا، سڀ آرامي هن، خبر ناهي جيڪڏهن جي مٿان ڪو اهڙو ڪو يعني انقلاب اچي وڃي ته انهي جو ذميوار ڪير آهي؟ مان کي اڄ الله تعاليٰ کان اهو واعدو وٺي ڏي ته منهنجا مولا، منهنجا احڪم الحاڪمين، تون پنهنجي گنهگار امت جي پرواهه نه ڪر، جي تون محمد چوندين تي مان الله ڪندس. سبحان الله. اري انهي امت ۾ اسان گنهگار به اچي وياسين، ڏاڙهي ڪوڙ به اچي وياسين، ڏاڙهي وارا به اچي وياسين، پراڻا به اچي وياسين، جوان به اچي وياسين. نبي پاڪ سهڻي اسان جو واعدو ڪيو الله سان ته منهنجا مولا! قيامت واري ڏهاڙي منهنجي محبوب جي امت جو فيصلو منهنجي هٿ ۾ ڏجانء، جنهن کي مان جنت ۾ موڪليان منهنجي مرضي، جنهن کي نه موڪليان منهنجي مرضي. هوش ني عرض ڪي ميري امت گنهگار هي، بخش the مولا تون غفار هي. منهنجا مولا! مان پنهنجي گنهگار نمازي امت کي ننڊ ۾ ڇڏي پيو هلان ٿو، اڄ واعدو ڪر منهنجا مولا ته قيامت واري ڏهاڙي جيئن تون محمد چوندين تي مان ڪندس. الله تعاليٰ جي حضور ۾ جبريل کڳو سائين، هاڻي سائين نٿو چڙهي براق تي پيا. الله جي حضور وڃي عرض ڪيائين، الله تعاليٰ جي بارگاهه ۾ عرض ڪيائين، الله تعاليٰ کان جبريل جلد ڪر جا محبوب کي چئه ته ولسوف يعطيک ربک فترضيٰ. جبريل منهنجي دلبر کي چئه ته منهنجا محبوب جي تون چوندين تي ڪندس، سڀ ڪجهه ڏيندوسانء، تنهنجو تون راضي ٿيندين. سبحان الله به چئو. اري ادا! انهي. ڳالهه کي ايمان وارا مڃيندا، عشق وارا مڃيندا، محبت وارا مڃيندا. گنهگار آهيون ته به جي اهو عقيدو آهي ته ٻيڙا پار. حضرت بادشاهه پير رحمة الله عليه غوث اعظم هارون سبحاني اهو معجزو پيو پنهنجي محبوب جو هڪڙي آهي جمعي جي بيان. معراج جو قصو به بيان فرمائين. پوء معراج جو قصو بيان ڪندي ڪندي هڪڙي يهودي عيسائي حضرت هارون سبحاني بادشاهه جي مٿان حملو ڪيو. بي ادبي ڪئي. سمجهو ٿا؟ جي توهان عاشق ويٺا آهيو مسجد ڀري پئي ته حضرت غوث اعظم جي جلسي ۾ واعظ ۾ هزار نه پر ويهه 20,000 30,000 مخلوق ٿيندا. جيڪو پيرن جو پير آ، جنهن جي ٻارهين شريف ولايت آ. پر قبر ڪو پنهنجي قبر ۾ هل ته ڪو برابر علي محبوب سبحاني جي نالي ۾ پنهنجو نالو ڳڻائي اٿئي، قيامت واري ڏهاڙي محبوب سبحاني لسٽ کڻي ويندو. لسٽ سائين حديث شريف ۾ آهي. لسٽ کڻي ويندا، هر هڪ مريد جو نالو وٺندا، ان کي جنت ۾ داخل ڪندا. جنهن غوث اعظم جي يارهين ۾ مدد ڪئي آ، جنهن غوث اعظم جي محبوب سبحاني يارهين ۾ تعاون ڪيو آ، واعظ ٻڌڻ آيا، پر ننگر ناز ڪيائون، جيڪي به محفل ۾ آيا، هر هڪ جو نالو وٺي دستگير سڀني کي جنت ۾ داخل ڪندا. ادا! غوث اعظم به واعظ ڪيو هو محبوب منهنجي محبوب جي معراج شريف جو قصو به بيان ڪيو ته هڪڙو عيسائي اندر لنگهي آيو. عيسائي چيو ته مان نه مڃيندس. توهان ٿا چئو ته نبي پاڪ معراج تي ويو، هي آسمان کان ڪيئن ٽپي ويو، هتي باهه جا ڪرا آهن، اهي ڪيئن ٽپي ويو، ڪيئن منزل طئي ڪري ويو. آسمان کي نه در آ نه ڪو دروازو آ، ڪي نبي پاڪ آسمان تي ويو. ۽ حالانڪ حديث شريف جي ڪتاب ۾ تفسير جلال ۾ لکيو اٿئين ته جڏهن نبي سهڻا بيت الله کان هليا، براق تي بيت المقدس ۾ آيا، بيت المقدس ۾ 1,24,000 نبين جي امامت ڪرايائون، پوء الله تعاليٰ پنهنجي محبوب کي فرمايو، وعرج ثم عرج بنا الي السماء، پوء نبي پاڪ فرمايو، پوء اتي بيت المقدس کان مون کي مٿي آسمان تي جبريل وٺي ويو. پوء جڏهن نوراني ڏاڪڻ تي چڙهي مان مٿي جو ويس ته جبريل دروازو کڙڪايو. ته اندرون آواز آيو، من انت؟ ڪير آهين؟ قال جبريل عليه السلام. جبريل چيو ته مان. ان اندرون آواز ڏيندڙ کي جواب ڏنائين ته مان جبريل هان. اندرون وري آواز ومن معڪ؟ ۽ تو سان ٻيو گڏ ڪير آ؟ ته هن خبر هئي نه. الله تعاليٰ اعلان ڪري چيو ته منهنجي محبوب جي ته قطار لڳي وئي. ومن معڪ تو سان گڏ ڪير آ؟ عرض ڪيائين، جبريل ته مان سان گڏ حضرت سهڻو محمد ڪريم آ. جنهن مان معلوم ٿيو ته جنت کي دروازا آهن. هر هڪ دروازي تي ويندا ويا. پهرين دروازي تي حضرت آدم عليه السلام جي ملاقات ٿي. اي آسمان تي منهنجا دوست حضور خدا جي نبي سان ادريس عليه السلام ملاقات ٿي، ٽئين آسمان تي حضرت موسيٰ عليه السلام سان ملاقات ٿي، چوٿين آسمان تي حضرت عيسيٰ روح الله، معنيٰ هر هڪ آسمان تي نبي سهڻي جي ملاقات نبين سان ٿي. عيسائي چيس ته مان نه مڃيندس. حضرت غوث اعظم مرحوم سبحاني. اري غوث اعظم محمد ڪا محبوب هي غوث اعظم زماني ڪا سلطان هي غوث اعظم محمد ڪا محبوب هي غوث اعظم زماني ڪا سلطان هي حضرت محبوب سبحاني بادشاهه جيلاني قطب رباني انهي عيسائي کي چيو ته ادا ههڙا توکي دلائل ڏنا اٿم، قرآن جا دلائل، حديثن جا دلائل، اجماع امت جا دلائل ڏنا اٿم، چيائين ته ڇا به ٿي ڀلو مان نه مڃيندو مون کي سمجهاء. ڪي نبي پاڪ آسمان تي. اها مشهور ڪرامت آهي حضرت غوث اعظم جي. ڪهڙي ته پاڻ جلال ۾ اچي ويا، انهي عيسائي کي. ڪنڌ کان وٺي ۽ چيلهه ۾ هٿ وجهي پاڻ منهنجا دوست ڀت جي اندر ڀت ٿيڻ اندر مسجد ۾ بيٺا هئا ته پاڻ ڀت مان ٽپايس ته منهنجو محبوب هين آيو هين ويو هين آيو هين ويو هين آيو ڀت مان ائين پيو ٽپايس ڄڻ ڪو سوراخ اچي ويو. چي ته هاڻي ڏي خبر تون جو ڀت مان اچين ٿو به وڃين ٿو به نه ڪو ذرا نه ڪو. منهنجو محبوب آسمان تي. نعري تڪبير نعري رسالت نعري حيدري نعري تحقيق نعري پير. الله جا بانڙو وڏا بيان آهن. مان بيمار ماڻهو آهيان. هي ڪلاڪ ڳالهائي ٿو الائي ڪيئن ڳالهائي ٿو يا توهان جي دعا ٿي آهي. الله تعالي جي بارگاهه ۾ دعا آهي ته خدا توهان کي شاد آباد رکندو. محبوب سبحاني اسان جي مرشد محبوب سبحاني فرمايو ته پنج وقت نماز جا پڙهو، چار تسبيحون ذڪر جون صبح نماز کان پوء ڪندا ٿيو، انشاء الله الله توهان جو ايمان به خاتون اسان جي دعا آهي شهر وارن کي، ادن کي، ڀائرن کي، جن منهنجا دوست هن مسجد شريف کي سينگاريو آ، مدرسي کي ٺارايو آ، آباد ڪيو آ، اڃا به وڌيڪ هن ۾ جيڪا ضرورت مدرسي جي آهي، مان پرسال عرض ڪيو هو ته مان ٻئي دفعي اچان ته مدرسو ڏسان، اللهم بارڪ في، الله توهان کي آباد ڪندو، شاد ڪندو، وري اڃا ٻئي چڪر ۾ اچون ته منهنجا دوست هي سينگاريل هجي، ٻيو ڇا آهي مدرسي جو ڪم بابا؟ گيٽ لڳائڻو آهي. گيٽ لڳائڻو آهي. ها جيڪا به ضرورت آهي پوري پوري طرح 10 دنيا 70 آخرت الله توهان کي آباد ڪندو منهنجي حق ۾ به دعا گهرو مان خاص ڪري هاڻ نڪرڻ جهڙو نه آهيان توهان کان دعا پنڻ آيو آهيان توهان کان دعا وٺڻ آيو آهيان الله تعالي جي بارگاهه ۾ دعا گهرو رب ڪريم منهنجي صحت يابي عطا فرمائي اها سرڪار مدينه جي ڊيوٽي الله تعالي نصيب فرمائي. ڪا دل گهري پئي گهڻو وعظ ڪيان منهنجا دوستو نن اهي هجن ٿيون پر وما علينا الا البلاغ هن ساري جماعت کي شاد جيڪي پنهنجا گهرڙا ڇڏي پنهنجي مصروفيات ڇڏي پنهنجا ڪاروبار ڇڏي منهنجا سائين تنهنجي بيت ربيع ۾ آيا پنهنجي بيت ربيع جي لڄ رک منهنجا مولا پنهنجي محبوب کي اسان سڀني کي جيڪي بيمار آهن سڀني کي شفا تندرستي عطا فرماء جيڪي صحت ياب آهن انهن کي تندرستي عطا فرماء جن هن يارهين شريف جي محفل ۾ ۽ يارهين شريف جي لنگر ۾ آب کي ثواب ڏوڪڙ پئسا وٺي اچن ٿا انهن جي رزق مال ۾ برڪت عطا فرماء جن جيڪي مولودين ۽ محبوب جي سبحاني جي جلسي کي سينگاريو آ انهن کي به ويچارا پنڌ روڪڙيا آهن انهن کي به شاد آباد فرماء والد سائين مسجد شريف جي پيش امام کي به هدايت نصيب فرما، جماعت سڳوري کي ان سان محبت عطا فرما، پيش امام کي جماعت سان محبت عطا فرما، منهنجا والدين کي صحيح استقامت جي توفيق عطا فرما، سڀني شهر وارن ڀائرن کي پاڻ محبت عطا فرما، فتنن فسادن کان پناهه ۽ رکڻ عطا فرما، او منهنجا مٺا والد سائين هي اسان جا عرض آ، گنبذ خضرا جي بروز حضرت رحمت قبول فرما، منهنجا والد سهڻي جماعت جي مون کي به جيڪا تڪليف آ ڌرتي منهنجي اولاد اطفال کي هدايت وارو ڪر منهنجا مالڪ سائين منهنجي اولاد کي جيڪا هن پندرهين صدي ۾ نوڪري نٿي ملي منهنجا مالڪ سائين اهو به ظاهري هڪڙو وسيلو آهي حڪمرانن کي آفيسرن کي هدايت نصيب فرما منهنجي ٽيچرن کي صاحب ملازمت وارو ڪر فرما منهنجا مالڪ سائين منهنجي اولاد کي پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرما هر مسلمان جي اولاد کي هدايت نصيب فرما اهي ڪم ڪراء جنهن ۾ تون راضي تنهنجو مقبول آهي ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه وقاسم رزقه سيدنا محمد.